بابا ۾ 70 مون کي زوري موڪليو 70,000 ڀري مون کي زوري موڪليو ته مان ويندس پاڪستان. مون کي پٽ ئي سک لڳي آ فصل جوشي لال لک 10,000 مان ڀاء پاڪستان ۾ ڀاء ٻڌو نه مان هتي رات جو 3 4 بجي اٿون ٿا اتي اسان 1 بجي اٿندا هئاسين دادلا پٽ هئاسين اسان نه رهنداسين نه اسان وينداسين پاڪستان نه نه ريت ۾ پري ٿو پوان مان ويندس نه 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 جوشي لال 50 50 روٽي ۾ مان ويندس 50 پري ٿو پوان. 50 50 به توکي ڏيون ٿا ٽڪيٽ ڪري ٿا ڏيون تون هتي هج. نه ڀائي هتي سار ڪو نه ڪو تال ٿو ڌوئي ڪو هنڊي ٿو ڌوئي نه ڪوپ رڳو مون کان ڪوپ ڌوئارائي پليٽون مان نه رهندس مان ويندس پيري ٿو پوان نه 50 50 وٺي ڏي مان ويندس نه نه مان ويندس پاڪستان نه. توهان کي ڪنهن جي ياد آئي آهي ڀلا پاڪستان ۾ ايڏو مون کي پنهنجي مائي جي ياد آئي آهي سڪ لڳي آهي مان ويندس. ماڻهو ٿو کلائي ماڻهو ٿو کلائي مائي نه ياد مان آئي آهي. پاڪستان ويندس مون کي سڪ لڳي آهي پٽ جي مان پاڪستان ويندس. پٽ جي مائي جي پوء تون يار ايتريون حالات. مان پاڪستان ويندس نه نه. الله حياتي ڏئي نه ڪر ائين معنيٰ ماڻهو ٿو کلائي ايمانداري نه نه رضا پاڪستان مون کي 50 50 هنن وٺي ڏي گڏ ته نه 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 مان ويندس مان پاڪستان ويندس نه نه مان ويندس پاڪستان نه باتي مزو ڪونهي. ڪيئن ڪونهي؟ نه بوتل نه بس مون کي ڇڏي جو جهاز ٿو ٽڪيٽ ڪٽيل آ منهنجي مان وڃان ٿو جهاز هليو ويندو پوء ڪير ڪاٿي چڙهي ويندس. نه نه هليو ويندو توهان کي خبر ناهي مون کي خبر آ مان پائليٽ سان ڳالهايو مان ويندس هليو ويندو. نه نه مان ويندس. نه نه مان هن سان ويندس مون کي مان بس ويندس. هي پاسپورٽ تان ڪرائي آيا آهيو ٽڪيٽ واري. ها ٽڪيٽ ڪرائي آيو آهيان نه نه اسان وينداسين نه با مان ويندس نه جهاز هليو ويندو نه نه. آيو ڇو هي آيو ڇو هي. اڃا نه مڙجو اڃا هيڏي اچجو اڃا نه مڙجو معنيٰ اها ننڍڙي جو حال ڏسو دبئي ۾. هي روئيو ٿو پيو روئيو ٿو. باقي آئين ڇو؟ نه بس اسان وڌو ته جهاز ۾ مزو وٺو بس ٽالا پڪڙي چڙهي پياسين جهاز ۾ اسان کي ڪهڙي خبر ته اهو حشر آهي. توهان جي مالڪن ته اسان کي ڪيئن ڪيو ته ههڙي لعنت آهي اسان دبئي ڪيئن ٿا موڪليون. مان پاڪستان ويندس نه نه. پنج ماڻهو نه نه. جوشي لال ڏيڍ مهينو گذريو اٿئي باقي ڏيڍ مهينو اٿئي. پاڪستان.